أهلا وسهلا الناس الكل، مرحبا بكم في فيديو جديدة. إن شاء الله تكونوا بخير الناس الكل. نحب فريمون اترافير سيت فيديو نشكر الناس الكل اللي جاوا جدد وحتى القدم زاد. نشكرهم برشا على خاطر فريمون جي بوكو دو retours par rapport aux vidéos où je pense que ça aide vraiment pas mal d'entre vous à mieux gérer leur argent. Et aussi, je tiens à remercier les gens qui ont partagé ma chaîne. Voilà. نحب juste, je récapitule un peu ce que vous allez trouver dans cette chaîne. باش نحكي على tout ce qui est gestion financière, éducation financière, mieux gérer son argent, les investissements, aussi concrétiser nos objectifs et nos rêves. Je parlerai peut-être aussi du régime keto, je sais pas parce que je le fais depuis juillet. يمكن نعمل une rubrique على الرégime keto. Voilà, en fait c'est un peu sphère اللي باش يكون فيها الكونت نتاعي. داكو نرجعوا للفيديو بتاع اليوم باش نحكي لكم ولا باش نعطيكم 4 نصائح بالنسبة للي étudiants et les jeunes actifs, comment ils peuvent concrétiser les rêves نتاعهم, les objectifs نتاعهم, وزاد comment ils peuvent gérer leur budget. البوان الأول اللي نحب نحكي فيه هو نحب نحكي فيه وزاد ننصحهم انهم يكونوا vraiment organisés. Soyez organisés عيشكم les jeunes. Soyez organisés dans le sens vraiment dans vos agendas, dans vos emplois de temps. C'est vraiment de noter شنو عندكم des examens, شنو عندكم des rendez-vous importants. زاد essayez de noter tout ce qui est factures à payer. Soyez vraiment organisés de point de vue administration. يعني شنو عندكم des factures à payer, شنو عندكم زاد حتى les papiers personnels نتاعكم, que ce soit carte d'identité, que ce soit carte d'étudiant, passeport. Vraiment, soyez vraiment organisés sur ces points-là. Ou vraiment, hein, je vous donne un retour de mon expérience personnelle. اني نحس كي يبدا عندي برشا هكا مسؤوليات وكل, le fait juste de les noter sur mon agenda, نحس on dirait عندي عبء وتنحى. Pourtant les rendez-vous هذوك ما متعملوش, mais au moins عندي une vision sur un mois ولا أكثر par rapport à mes rendez-vous, par rapport à mon agenda. شنو عندي باش نعمل في الأيامات اللي باش تجي, وشنو عندي زاده باش نخلص في الأيامات اللي باش تجي. Vraiment un point très important ننصحكم إنكم تكونوا très organisés. D'accord. Le point الثاني هو de gérer vos comptes, de consulter vos comptes, de vraiment éplucher vos comptes. Quand je dis compte, c'est vos comptes bancaires. معناتها, c'est vraiment de ne pas faire le mort par rapport à vos comptes. Même si vous êtes dans une situation difficile, le fait انك انت تعمل le mort entre guillemets, راهو ça va pas régler la situation. Au contraire, ça va l'aggraver. يعني essaye toujours de regarder بقبي الكونت نتاعك شنو فيه شنو ما فيش, شنو عندك باش يجي, شنو عندك des dépenses. Ou vraiment à partir du compte, essayez aussi de noter tous vos revenus et vos dépenses, de faire un tableau qui m'a comme fait les vidéos le faitin, de mettre les revenus là عندكم. ينجم يكونوا les revenus بالنسبة les étudiants, شنو يعطيوكم مصروف والديكم, شنو عندكم بورس, شنو عندكم قرض, sans oublier القرض هذاك يلزم يرجع. بالنسبة les jeunes actifs, bien évidemment salaire نتاعكم. وفي المصاريف تحطوا زاد المصاريف نتاعكم, تنجم تكون الويي. وبالنسبه للويي يعني ننصح لليزيتيديون وزاد حتى لي جون اكتيف انهم هما مازالوا جون, انهم هما يعملوا لا كولوكاسيون, انهم هما فريمون او ليو كو ياخذوا ابارتمون ليهم وحدهم, ياخذوا ان ابارتمون ا 3 ou bien à 2 ou bien à 4, tout dépend de la grandeur نتاع l'appartement. انهم يحاولوا يديفيز هكاك les dépenses نتاعهم, que ce soit loyer, que ce soit charge على les colocataires الكل. داكودو نجم يكون زاد les dépenses هذوما ماكله, les courses, نجم تكون الخرجات, نجم تكون طبعا وغير, نجم تكون en fait tout ce qui est dépenses. والديبونس هذوك معيشكم vraiment, je le dis et je le redis, notez-les.
قيدوا لي ديبونس نتاعكم وصنفوهم ما بين ديبونس قاعدة وديبونس متغيرة. يعني avoir un recul par rapport à vos dépenses là c'est très important pour gérer البودجي نتاعكم. وتنجموا تشوفوا لي فيديو اللي عملتهم قبل اللي هما نحكي فيهم على comment avoir une gestion optimale recommandée, كيفاش زاد on peut gérer le budget course, كيفاش on peut gérer le budget خارجة، وهذاك تحاولوا توظفوه pour gérer mieux votre budget بالنسبة للشهر. داكودو هذا البوان الثاني سي فريمون دو bien gérer les comptes نتاعكم et d'avoir toujours un œil sur vos dépenses et vos revenus. داكودو باهي. ونحب زاد نرجع لكم في البوان هذايا تقول لي وي مي سي با ايفيدون. يعني ديما شنو ننصح بيه، ننصح انه لي ديبونس نتاعكم ان طونكو ايتيديون ولا جون اكتيف ولا اوتر، انه لي ديبونس ما تكونش اكثر من المداخيل نتاعكم. يعني ما لازمكمش تصرفوا اكثر من اللي يعطيكم من والديكم، ما لازمكمش تصرفوا اكثر من السالير نتاعكم. اذا بالحق عملتوا une bonne gestion optimale par rapport à vos dépenses ونحيتوا tout ce qui est source de dépenses un peu معناتها suspect، وباقي عندكم des dépenses اكثر من les revenus، là il faut se poser vraiment la question وتقولوا احنا شنو هو المشكل. يلزمنا اذا كانك اتيديون مثلا والديك ما ينجموش يعطيوك اكثر، لازم تقول مثلا اني يلزمني نلقى ان الترناتيف، يلزمني مثلا اني نعمل ان بتي جوب اتيديون ندخل بيه فلوس باش لي ديبونس نتاعي يكون اقل من مداخيلي. اذا كنت جون اكتيف باغي، اما انك انت تلقى ان ريفوني كومبليمونتير. اي دايوغ شوفوا الفيديو الاخراني اللي حكيت فيها على ريفوني كومبليمونتير، كيفاش تنجم انك انت تعاون روحك باش توصل للمعادله انك انت عندك مصاريف اقل من المداخيل نتاعك. واذا معناتها ما لقيتش ريفوني بالنسبه لي جون اكتيف سي با غراف، تنجم تلوج على سالير اخر ولا خدمه اخرى كيفاش تنجم tu augmentes les revenus نتاعك. عايشكم ce que je veux dire c'est vraiment si on est dans cette situation où les dépenses نتاعنا اكثر من المداخيل نتاعنا، راهو il faut trouver une solution. ما نجموش نقعدوا في السيتواسيون هذيك اللي هي سيتواسيون انكونفورتابل اللي باش نقعدوا معناتها سيركل فيسيو فريمون معناتها بسيكولوجيكمون سي تري بيزون. نحاولوا انه احنا on trouve une solution que ce soit avec des revenus complémentaires والا زاد en même temps de trouver un autre emploi اللي هو يكون السالير نتاعو اقوى. داكودو بهذا البوان الثاني اللي قلت لكم عليه بور جيري بيان جيري لي كونت. نجيو للبوان الثالث اللي هو اني سميته commencer à épargner et sécuriser votre avenir. وشنو نحب نقول commencer à épargner. En fait c'est un peu le moment quand on est étudiant وبدات عندنا un budget اللي احنا نتحكموا فيه باش احنا نقسموه على المصاريف نتاعنا ونجموا انه احنا نعيشوا عيشه مريقله entre guillemets par rapport شنو عندنا مداخيل. هذيك سي لوكازيون انه احنا on commence à instaurer à mettre en place des habitudes financières اللي هي تخلينا عندنا une gestion financière saine. Maintenant, on commence à épargner un peu, on commence à sécuriser un peu l'avenir, à mettre des petits objectifs. يعني مثلا نعطي exemple pour un étudiant et pour un jeune actif في الحالتين. Pour un étudiant نقولوا احنا الشهر هذايا نجمت انك انت تخلي 30 دينار من المداخيل اللي عطاهم لكم والديك بعد ما انت صرفت شنو لازمك الكليكيه. انت بعد ما عملت هذاك 30 دينار هذيك حاول انك تحطها في بلان ديبارني ما عادش تشوفها، ومع 30 دينار مع 10,000 مع هكا تنجم تولي تكون عندك اون بتيت سوم تحت راسك. اون فوا يكون عندك الدبلوم تاعك تنجم تلقاها pour commencer dans la vie active. داكودو بالنسبه للجون اكتيف سي ان تو على خاطر انت جون اكتيف مازلت كي خرجت منك انت كنت اتيديون ودخلت السوق نتاع الشغل. يعني dans la majorité des cas bien évidemment السالير نتاعك باش يكون certainement اكثر من المداخيل اللي كانوا عندك وانت اتيديون. يعني شنو ننصحك في الفتره هذيك vraiment pendant quelques années انك انت tu gardes un rythme de vie d'un étudiant. Tu gardes la vie dans une colocation, tu gardes les dépenses pour un étudiant, tu gardes les mêmes dépenses وبورتون انت ولا عندك مداخيل اكثر. هاك الدلتا هذيك الديفيرونس ما بين المداخيل اللي ولات عندك اكثر والديبونس اللي كانوا عندك قبل نتاع ليتيديون يخليك انك انت tu épargnes facilement et un bon pourcentage de tes revenus.
وبشوي بشوي le fait qu'on s'habitue à cette gestion financière que moi j'appelle saine هذيك بشوي بشوي يخليك tu mets de côté et bien évidemment تبدا تحصل في انت تيبارني وتبدا تحقق بشوي بشوي في الاهداف نتاعك سواء نجم تكون كهرباء بشوي بشوي تكون ابارتمون نجم تكون حاجات اخرين فواياج en fait tout dépend c'est vraiment relatif à la personne d'accord. يعني البوان الثالث اللي هو vraiment commencer à épargner et commencer à sécuriser votre avenir من اللي نتوما étudiants d'accord. نوصل للبوان الرابع والاخير اللي هو comment concrétiser vos rêves et اني vraiment البوان هذايا نشوف احسن حاجه comment concrétiser vos rêves c'est d'utiliser le tableau de vision والا le tableau de rêve et en anglais aussi نقولوا له vision board اللي هو شنو هو التابلو هذايا. التابلو هذايا سور ان تابلو تحط لي غيف نتاعك الكل تقول لي انت وي وكيفاش نعرفهم اني لي غيف ان فيت فريمون فو ميتي تمشيو تحطوا رواحكم في دون اون بول وحدكم تسكروا البورتابل دون ان سيلونس ابسولو نجم يكون في الطبيعه وتسالوا رواحكم دي كيستيون انت شنو تحب تكون تكتب فريمون نوار سور بلان الاجوبه نتاع الانا الداخلي اللي فيك شنو انت تحب تكون. تسأل روحك شنو مثلا الفي ايديال بالنسبه لك ça équivaut à quoi et bien évidemment c'est relatif pour chacun. نجم تكون une vie idéale pour une personne هو يقعد عايش معناتها في العالم يتحول فما شكون يحب plutôt une maison يقعد معناتها stable كل حد وشكون vraiment c'est relatif à toi. نجم زاد تسأل روحك تسأل الطفل الصغير اللي فيك اني شنو كانوا احلامي وقت كنت صغير وتكتبهم واسكو الاحلام هذوك وقت كنت صغير انتو ميزالوا فريمون لي زامبيسيون تاعي توا. نجم زاد تسال روحك اذا كان اني توا في فراش الموت مثلا والا في باش نموت شنو الحاجات اللي اني نكون فرحان بيهم اني عملتهم وتكتبهم ودفون كل خير هذاك حطيته وكتبته تحاول انك انت تاخذ تصويره كسوا بيرسوناليزي نتاعك انت والا تلقاها سور انترنت والا في مجله والا في كتاب ولا حاجه وتاخذها وتلصقها على الغيف هذاك وكل تابلو هكا اون فوا كو سوا فيني ولا فيه عندك دي زوبجيكتيف نتاعك ولي غيف نتاعك تصور وتحطوا فون ديكرون في تليفونك تحطوا فون ديكرون في الاورديناتور نتاعك تلصقوا مقابلك في البيرو نتاعك وديما عندك فيزيون عليه. بيان ايفيدامون في التابلو هذاك فما دي غيف اللي هما باش يتحققوا رابيدومون على خاطر هما يسون اسهل باش يوصل لهم الواحد. فما دي غيف اللي هما تحب لهم عوام باش يوصل لهم اما لكن انت لازمك تحط ديما تغزر لهم وتقول اني كيسكي فو كو جو مي اون بلاس باش نوصل لهم شنو هما لي بتي زوبجيكتيف اللي يخليوني نوصل لهم شنو هما لي بتيت سوليوشن نجم جو لي مي اون بلاس من تو باش نوصل لهم. en fait يخليك ديما في نقاش بينك وبين روحك بارابور للاوبجيكتيف نتاعك وبارابور لاحلامك ويخلي ان بو دو بيبس في حياتك معناتها ما تخليش حياتك كيما نقولوا احنا راكده وما فيهاش ادرينالين او كونترير يخليك ديما حافز وعندك الموتيفاسيون اي نمشي من بعد شنو عندي موتيفاسيون اخرى شنو عندي اوبجيكتيف اخر وصلت له تو ميو هذاك سا تو دون فريمون دو لادرينالين دو لا فيرتي وتعدل اللي بعده واذا كان ما وصلتلوش سي با غراف جو مو بوز شنو اني غلطت باش ما وصلتلوش وشنو يلزمني نحط باش نوصله واسكو لوبجيكتيف هذاك مازال فريمون مون اوبجيكتيف معناتها خاطر احنا اون ايفولو اون طونكو بيرسون وبيان ايفيدامون نوز اوبجيكتيف اوسي il évolue معناتها نحاولوا انه احنا اشاك فوا التابلو دو بور هذاك نعملوا ايفولوشن ونحاولوا انه احنا toujours on le met à jour par rapport à nos ambitions et nos objectifs où ça trône vraiment surtout pour les jeunes et même pas que pour les jeunes mais en fait pour les jeunes c'est un peu le moment aussi pour le mettre en place حتى الصغار c'est bien de le mettre en place et après quelques mois après quelques années de le revoir et d'analyser votre situation. D'accord. Pour récapituler الفيديو نتاع اليوم les 4 points اللي أنا حكيت فيهم الحاجة الأولى عايشكم soyez organisés. الحاجة الثانية épluchez bien vos comptes et gérez votre budget. les فيديو اللي عملتهم قبل يعاونوكم برشا باش نجموا vous gérez bien vos comptes. الحاجة الثالثة commencez à épargner et mettre en place une éducation et une mentalité financière saine. D'accord. الحاجة الرابعة c'est de concrétiser vos rêves à travers un tableau de vision اللي هو يعاونكم vraiment d'avoir les objectifs نتاعكم et de les atteindre.
داكودو. حسيلو ان شاء الله كنت كلير في الفيديو هذه. نقول لكم ودوا بالكم على رواحكم، اي ابيانتو في الفيديو الجايه اللي باش نحكيو فيها على l'éducation financière pour les enfants. ابيانتو، بسلامه.